تے باقی ہن تساں کی اساں دسنے نی کوشش کرنے آں سندویا سویا ملائے جٹاں نے، تمام تساں کی اساں دسنے نی کوشش کرساں۔ تے امید کرنے آں کہ ساڑے بھیناں بھرا اس کی تکی تے بہوں زیادہ خوش ہوسن۔ اس کی سویا آخنے جی، اچھا۔ چمکنے وچ اچھنے۔ مرشد، اک سویا نہیں، اتھے بہت ساریاں چھوٹیاں چھوٹیاں ڈھوکاں ہوئیاں۔ مثلاً دیڑے نگالا ہوئی گیا، سویا ہوئی گیا، سندویا ہوئی گیا، چھیتر ہوئی گیا، محلہ جٹاں ہوئی گیا۔ جس جگہ اساں کھلتے ہوئے ہاں، اس کی بھی شاید کوئی ہور مثلاً ناں تھی یاد کیتا جانا، لیکن اساں کی پتہ ہے کوئی نہیں۔ کوئی نہیں، تے اے وزٹ کراساں تساں کی۔ تے آئیو۔ جیویں میرا چن ماہیا، ڈاڈھے عشق دے واہ پے گئے۔ پھلاں دے وی شوقی ساں، کنڈیاں نال واہ پے گئے۔ پھلاں دے وی شوقی ساں، کنڈیاں نال واہ پے گئے۔ جیویں میرا چن ماہیا، جنگلاں وچ شینہ مویا، لائیاں تے گج وج کے، ترٹ گئیاں تے کی ہویا؟ لائیاں تے گج وج کے، ترٹ گئیاں تے کی ہویا؟ باقی سامنے تساں تکی سکنے ہو، تساں کی کافی گئیاں نظر آئیاں ہوسن۔ اچھا، کیا گل ہے مرشد، اتھا کھلائی کندا رہے گئیاں تکی تے؟ گئیاں تکیاں جی۔ اچھا۔ میں گھنی جلو انہاں گئیاں کی گھر۔ مرشد، انہاں نا وارث اتھا ہے ہی کوئی نہیں، اے ہے جنگلے چرنیاں ہیاں، تساں آخنے او گئیاں گھر گھنی جلو۔ اے وارث آلا اساں اتھا نہیں دینا جی، بے وارث ہے دیسی تے ایہا گھنی جلو۔ اچھا۔ ہاں، اے سوہنیاں لگیاں می۔ تے پوڑو ہاں کو گاں جیڑی کھڑنا چاہنے ہو، پوڑو تے گھنی جلو۔ اے گاں اساں گھنی جلو۔ آلا پھر جلو تے پوڑو۔ ٹری پے آنے گئیاں کھڑساں۔ جیڑی چیز تکنے تے ٹری پینے آنے میں اوہ گھر کھڑساں تے ہن گئیاں نے مگر ہوئی گئے۔ آنے گاں کو پوڑساں اتھوں۔ میں پوڑو پھر۔ امریکن گاں ہے۔ پوڑو والا پھر پتہ لگسی نا اج تساں نی جوانی نا۔ جتھوں مرضی گاٹیاں پوڑی کنوس، کلاوا ماری کنو گاٹیاں۔ اچھا، تاں کیا پتہ کوئی ٹکر ماری جانے۔ ہیں جی؟ مرشد بچھا آئے۔ اللہ بچھے کی پوڑو ہاں۔ پوڑو تاں صحیح سی نا۔ تساں اولا بہادر بننے سے ہو تاں ہن پوڑو نہ بچھے کی۔ اچھا۔ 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 اچھا، تساں کوشش کیتی ہے کوئی پوڑنے نی تے؟ نہیں، مرشد، ایس کالے بیڑے کی مارو ہاں کلاوا والا۔ ہاں، گاٹیاں ماریا صحیح کری تے۔ جے تساں ناکام ہو۔ اے برگوٹا اک نی قابو ہوئی نا تے اے ڈنگر مال آ، اے۔ اچھا۔ تے اے اس طرح نہیں لبھنے، میں کسا کسائیا ہی انو پیسی۔ اچھا۔ جڑا انہیں چپٹ مارسی، مارسی، چپٹ نہیں مارنا۔ آئی جو۔ اے نہ اگوں ٹکر ماری گیو۔ ٹکر ماری گئے تاں تساں بھگتی جاسو۔ بھگتی جاسو تاں رولا ہوئی جاسی۔ شوق بڑا آ، پر شوق نا مل کوئی نہیں ہونا۔ مل کوئی نہیں ہونا۔ تاں باقی مارو چھال تاں چڑھی جو موٹر سائیکل پر۔ اج اساں جلے ہاں جی چمکر خواس۔ اج پھر چمکر نا وزٹ کراسو؟ پھر چمکر نا وزٹ کراساں اساں کی، یوٹیوب جتنے بھی فین تکنے نا اساں کی۔ اچھا۔ چمکر نی سرزمین اساں کولوں دسی۔ اچھا، تے چمکر نا کیڑا علاقہ ہے دسو؟ چمکر نا آئی تساں کی بازاراں نا وزٹ کراساں جی۔ اچھا۔ کولوں دساں بازاراں نا جڑا علاقہ نی۔ اچھا۔ اس نی تساں کی آئی ویڈیو دسی جاسی۔ اچھا۔ تے جلو۔ آئی جو پھر۔ جیویں میرا چن ماہیا، ساڈی کندھاں وچ دو آلے۔ عزتاں میں رب دتیاں، ساڑے آدیاں دے منہ کالے۔ عزتاں میں رب دتیاں، ساڑے آدیاں دے منہ کالے۔ سی، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکنے ہوسو، اے کوئی انہاں نا قبرستان آ، تے نال اے انہاں نا علاقہ بھی نظر اچھنا پیا ہوسی، ٹھیک ہے۔ باقی اس جانب بھی تساں منظر تکی سکنے ہو، تے اس جانب بھی کوئی قبراں ہیاں، او بھی تساں تکی سکنے ہو، ٹھیک ہے۔ اچھا مرشد، اس علاقے کی آخیا جانا محلہ جٹاں، تے اے اچھنا چمکر سندوئے نے اندر آ۔ چمکر وچ اچھنا جی۔ ہاں، چمکر نے وچ اچھنا۔ پچھے تساں تکو، ماشاءاللہ بڑیاں پیاریاں کوٹھیاں ہیاں۔ کوٹھیاں بھی آئیاں تے کنک بھی اتھا بڑی ہے۔ مرشد تساں ایک واری نظر مارو پچھے۔ یہ گل ہے جی، یہ بہت تگڑیاں کوٹھیاں ہیاں۔ ماشاءاللہ۔ تے چمکر دے لوگ کافی ٹھیک ہے۔ اور ایک قبرستان تساں تکو، یہ بھی کوئی بڑا قدیمی قبرستان آ۔ یہ گل ہے جی۔ ٹھیک ہے۔ یہ جانب تساں تکو مرشد، بہت قدیمی قبراں ہیاں، ہے جی؟ کافی پرانیاں قبراں ہیاں جی، تے یہ کوئی نویں قبر لبنی۔ تھوڑی دیر جیاں تاں مرشد، یہ جانب تساں تکو، اتھے ایک کوٹھیاں بندیاں ہوئیاں۔ اے ساڑے کوئی بھرا ہے اتھے محلہ جٹاں نے اندر، انہاں نیاں ہیاں۔ تاں ماشاءاللہ کافی پیاریاں کوٹھیاں ہیاں۔ تاں علاقہ وی تساں تکنے ہوسو، انتہائی خوبصورت علاقہ۔ اتھے ایک ہور کوٹھی ہے، دین لگنا، اس کی اساں تھوڑی دیر جیاں دساں۔ تاں مرشد، کیڑی قبر تساں آنے سیو؟ اے جی، اے قبر ہی، اے کوئی نویں بنتی۔ واقعی جی، اے جڑی قبر ہے، اے کوئی نویں ہے۔ قبر کس نی، اساں کی صحیح نہیں پتہ۔ اللہ تعالیٰ جڑا بھی بندہ آیا، اس بندے کی جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے اتھے بھی جتنے بھی ساڑے بھیناں بھرا مرشد دفن ہے، انہاں کی بھی اللہ تعالیٰ جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ ٹھیک ہے، باقی مرشد آئیو۔ تے اگے تساں ساڑے ناظرین کی دسو، کنکاں بھی بڑیاں تگڑیاں ہوئیاں وا۔ اچھا۔ یوٹیوب پر جتنے بھی ساڑے فین تکنے نو، اچھا۔ کنک دسی جاسی انہاں کی۔ کنک تاں سنبھالا اتنیاں کنکاں کوئی نہیں جی۔ واقعی کنکاں بہت خوبصورت ہیاں، بہت خوبصورت کنکاں لگنیاں پیاں۔ ٹھیک ہے۔ تے مرشد، اتھے اگے کدے آئے ہو؟ نہیں جی، میں اج پہلی واری آیا ہاں، یا ادھر آیا ساں۔ اچھا۔ 3، 4 دن پہلے اساں آئے سے اتھے ویڈیو بنانے واسطے۔ اچھا۔ تے یا اج آئے ہوں۔ تے اس علاقے نا وزٹ کراساں اج تساں کی۔ بالکل۔ تے دسیا جاسی ویڈیو وچ چمکر خواص۔ اچھا، ویلکم بیک ناظرین۔ تے ہن میں تاں مرشد ٹری پیا۔ اس وقت اساں چمکر سندوئے نے اندر موجود ہاں۔ بیک گراؤنڈ وچ تساں کی کچھ علاقے دسنے پے ہوسن، ٹھیک ہے۔ اس جانب تساں منظر تکی سکنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت تے پیارے، ٹھیک ہے۔ اس وقت اساں ایک کوٹھی ہے، اس نے کول موجود ہاں۔ اساں نہیں پتہ یہ کوٹھی کس نی ہے، لیکن تھوڑی دیر جیاں او صحیح واضح تساں کی دسی۔ اس جانب تساں منظر تکی سکنے ہو علاقے نے، ماشاءاللہ کافی پیارے، ٹھیک ہے۔ کنکاں مرشد اتھا کافی خوبصورت ہی۔ اچھا مرشد، اتھا تساں پپلے نا بوٹا ہے گڈی چھوڑیا، تے پپلے نا بوٹا آنے، یہ کافی مثلاً بزرگی بوٹا ہونا، تے اس کی گڈنا جائز نہیں۔ یہ جائز جی، تے لوگ ساڑے گڈی چھوڑنے۔ گڈی چھوڑنے۔ لوگ ساڑے ہے تے اسے طرح نو، تے بوٹیاں کی باڈی لائی چھوڑنے۔ باڈی لائی ساڑے چھوڑنے۔ لوکاں نو کوئی سسٹم نہیں۔ بالکل۔ بھائی مالا جلے پتر بانے نی لوڑ ہونی نو۔ اچھا۔ تے یہ بوٹے کی یہ سمجھنے بھائی یہ لکڑی ہے۔ تے ایک پیپل نا بوٹا ہور اتھے موجود آ، ناظرین تساں تکی سکنے ہو، جتھے مرشد ہے۔ لگنا کہ اس کی بھی گنڈیا جاسی۔ تے درخت بڑے ٹھیک ہونے جی، انہاں نال آب و ہوا بڑی ٹھیک ہونی۔ بالکل۔ تے نیچرل بڑا اثر پینا، جلے انہاں کی گنڈی چھوڑو نو، پھر تے فنا ہوئی جانے۔ کوئی نہیں رہنی۔ تے ساڑے لوگ جلے چنے تور کی نہیں تے سامنے وے آئے ککھ نہیں۔ بالکل، یہ گل ٹھیک بھائی تے نے۔ باڈی لائی ہونے جی۔ چلو، دھمن شمن تساں کپی بہو، اگلے سال ہوئی جانا۔ پیپل جڑا بوٹا نا، یہ کافی پاک بوٹا آ۔ ٹھیک ہے، وہ بزرگی بوٹا اس کی آخیا جانا۔ اس بوڑ تے پیپل تے کہو، اس کی اکثر مثلاً کپنے تو گریز کرنا چاہیے۔ تے مرشد، اس جانب بھی ایک پیپلے نا بوٹا آیا، میں دسنا ہے اپنے ناظرین کی۔ اچھا مرشد، اس نا مطلب یہ ہے کہ یہ جڑا علاقہ جتھے اساں اس وقت موجود ہوں، ٹھیک ہے، یہ دیڑے نے گالے نے بالکل نزدیک ہے، ٹھیک ہے، اس کی محلہ جٹاں آخیا جانا۔ تے اتھے یہ پیپلاں نے بڑے خوبصورت خوبصورت بوٹے ہیں جی۔ اس نا مطلب ہویا کہ اس دور وچ اتھے کافی مثلاً جنگل ہویا۔ جنگل ہویا نا جی، تے تاں اتھے جڑا نا، یہ کافی درخت ہے بڑے۔ اچھا۔ تے یوٹیوب پر جتنے فین تکنے نا ساڑے، اچھا۔ یہ درخت بڑے قیمتی ہونے۔ بالکل۔ تے یہ آب و ہوا واسطے بڑے اچھے ہونے۔ اچھے ہونے۔ تے انسان نی زندگی نا درختاں نال ہی آ نا جی۔ ہاں، انہاں نال ہی۔ نالے مرشد پتہ نہیں کیا گل ہی۔ خاص کری جڑے پیپل نے بوٹے نا، یہ اس چیز نا بھی مثلاً عکاسی کرنے کہ کافی جڑے روحانی لوگ اس علاقے چ ہوئے۔ ٹھیک ہے، جتھے پیپل نا بوٹا آیا، اتھے کوئی نہ کوئی اللہ نا ولی ضرور ہویا۔ ضرور ہویا جی، تے ٹھیک ہے۔ اتھے اے چمکر نے لوگ بھی بڑے اچھے جی۔ بڑے چنگے لوگ ہیں۔ ملنا رہنا، بڑے اچھے انسان ہے۔ بالکل۔ لوڑے بھی بڑے اچھے۔ بالکل۔ تے پرانے بھی بندے لبنے نے۔ اچھا ناظرین، تساں کی گل اساں بڑا بھلی گیاں کہ بیک گراؤنڈ تساں تکو، پچھے ایک کوٹھی تساں کی نظر اچھنی ہے۔ یہ کوٹھی تساں کی اساں بائی سی کہ یہ کوٹھی کس نی ہے، کمنٹ اچ ضرور اساں کی دسیا۔ تے باقی جڑیاں کوٹھیاں سیاں ساڑے کوئی بھیناں بھراواں نیاں پہلے اساں دسیاں، او وی تساں تکی تے بایا کہ کس نیاں آیاں۔ تے اکثر اساں کوٹھیاں وغیرہ دسنے رہنے آں، اپنے ویڈیو نے اندر۔ انہاں نا مطلب اے ہونا کہ جتنے لوک اس علاقے چ رہے، اس تو بعد او لگی جانے، او لگے جانے باہرلے ملکاں چ، تے او وی اپنیاں کوٹھیاں، بنگلے، جیڑا کچھ وی انہاں نے آیا تکی، تے مثلاً اپنیاں چیزاں کی یاد کری سکن۔ ساڑا آخنے نا مطلب بالکل ایہہ ہے۔ باقی ہن اساں بالکل چمکر بازار نے قریب پہنچنے شنے آں، تے اس جانب تساں تکی سکنے ہو کوئی ہور کسا نا مکان آ، اے وی تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ باہر گڈی وی کھلتی وی جی۔ اچھا، اچھا۔ ساڑے جیڑے ناظرین نے، بالکل۔ انہاں کی دسو کہ گڈی کھلتی وی 32، 34۔ تے باقی تساں چمکر بازار نا وی ویو تھوڑا تھوڑا کری سکنے ہوسو۔ ماشاءاللہ دورا جیاں تساں کی منظر نظر اچھنے پے ہوسن۔ ماشاءاللہ انتہائی خوبصورت۔ میکی اس طرح لگنا کہ اے جیڑا پچھے گیٹ آ، اے ساڑے چمکر خواص نے ایک بڑے مشہور و معروف بندے بٹ سلیم صاحب غالباً انہاں نا ایک گھر آ پچھے۔ ماڑا جیڑا اندازہ ہوئی سکنا میں غلط وی ہوں۔ ٹھیک ہے، اس جانب وی کوئی انہاں نی یہ فیملی نا گھر آ، لیکن اس نی جیڑی ڈیڈی ہے تے گڈی او تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ تے آئی جو مرشد اساں اتھا چیز ایک تکی ہے کہ ہن انہاں اے روڈ وی پکی کری چھوڑی ہے جیڑی چمکر تو سوئے چ اچھنی سی۔ ایہہ گل ہے جی، جیڑی سوئے چ روڈ اچھنی سی، او پکی کری چھوڑی نے، تے کنکریٹ بائی نے سی۔ ایہہ گل ہے۔ تے ساڑے ناظرین تکی سکنے۔ بالکل۔ تے ایہہ گڈی وی تکی سکنے جی۔ مرشد، گڈی بڑی بری حالت ہی ہے۔ بڑی خراب حالت ہی ہے، پھر دھوائی وی کوئی نہیں۔ مثلاً گڈی شڈی ہوئے تے اس کی صاف رکھنا چاہیے۔ شاید کیا مجبوری ہے، وہ ہے بہتر جاننا۔ اچھا۔ تے یوٹیوب نے چینل واسطے ایہہ جی گڈی آنساں جی۔ مرشد، اساں نی گڈی پہلے تے گل ایہہ ہونے نہیں لگی تے جے ہوئی نا تے صاف ستھری ہوسی۔ صاف ستھری ہوسی جی، دھوتی تاتی وی ہوسی، سرف اسٹیشن اپروں پانی مروایا کرساں میں اس کی۔ ٹھیک ہے نا جناب۔ روپیہ 1000 پٹیا کرساں۔ تے 1000 پٹنا چاہیے نا، بس چیز تساں کول ہے تے او پھر صحیح ہونی چاہیے، کنڈیشن وچ ہونی چاہیے جی۔ گڈی سوہنی صاف ستھری رکھنی چاہیے، بندہ وچ بہہ نو تے آخے دوبارہ وی میں ول۔ ہاں، بالکل۔ تے باقی مرشد بیک گراؤنڈ وچ تکو کوئی گائیاں پھر آئی گئیاں نے، تے ہن انہاں نے مگر نہ دوڑن پیا۔ اے نہ ہوئے کوئی لوک، اے نہ ہوئے تساں گائیاں نے مگر دوڑو تے لوک ساڑے مگر دوڑ پین۔ دوڑ پین تے انہاں اے گاؤں کتے پوڑ پے تے میں ٹنگی کی نہ تے رولا ہو جائے۔ گائیاں نا خطرہ کوئی نہیں۔ جی تساں نی گاں یا تے او آکھسی کہ خورا کوئی چوری کرنا۔ چوری کرنا جی، تے چوری کرنے نی عادت کوئی نہیں مرشد کی۔ ہاں۔ تے مرشد یوٹیوب پر بڑے فین ہیں مرشد نے۔ ایہہ گل ہے نا جی۔ تساں نے تکنے آلے، چاہنے آلے ہزاراں، ملین، ملین لوک ہیں جی۔ کوئی نہیں۔ ڈیلی ویڈیو نہ جائے، پرسوں ویڈیو کوئی نہیں لائی جی، تے لوک میں فون مارنے رہے، مارنا شروع ہوئی کہ ویڈیو تساں کیاں نہیں لائی؟ کیاں نہیں لائی؟ تے پھر ویڈیو چاڑھنی پینی، لوک تکنے۔ بالکل۔ تے ڈیلی اساں جانے آں، بڑا اوکھا کم آ اے۔ ڈیلی ورک کرنو۔ موٹر سائیکل آلیاں واں کھائی کھائی نا، تے اکھیاں شام لے وی اگی نے کول بہوں تے جائی تے مثلاً جلے اساں چولہا سیکنے آں نا، تے اکھ ایاں مثلاً منہ اگے کرنے آں اس طرح۔ اگے کرنے آں جی۔ تے پھر سیک اکھیاں ہی پینا تے اساں تھوڑا ریلیکس ہونے آں۔ میں تے چولہے کول بینا، اگ ہی اسی جانی، اتنا ٹھڈا ہویا ہوا ہن۔ مرشد، اے بہت تساں کیڑی لکڑی نی اگ سیکنے ہو زیادہ؟ اساں بانسل، نہیں جی، او دوئی پلائی نی لکڑی آننے ہو۔ پلائی نی لکڑی تے بڑی چنگی ہونی۔ ہے چنگی ہونی، پر جلے اگی کول بہنے ہو تے او پھر اسی جانی، ٹھڈک اتنی ہونی۔ اچھا۔ راتی ٹھنڈک ہونی جی، اگ اسی جانی۔ اچھا۔ تے بڑا رولا آ۔ اچھا۔ یوٹیوب پر نیاں ویڈیو تے تساں تکنے ہو، پر اے سردیاں نے جیڑے ہفتہ دو ہفتے ہو رہے نو، یا مہینہ، اے اسے طرح رہیا تاں مرشد کدے جاسی اللہ نے مارے۔ نہیں جی مرشد، تساں کی اساں نہ جان دینے۔ کہ ہن اساں بالکل چمکر بازار نے قریب پہنچی آئے آں، اگے تساں تکی سکنے ہو، تساں کی چمکر بازار نا کچھ نہ کچھ احاطہ دسنا پیا ہوسی، ٹھیک ہے۔ اتھے نال ایک سکول وی آ، ٹھیک ہے، تے اس جانب وی تساں تکی سکنے ہو علاقے چمکر علاقے نے۔ جساں ہن بازار نی طرف۔ تے مرشد، علاقہ پسند آیا نے کوئی نہیں؟ آہو جی، کافی خوبصورت جگہ ہی ہے اے۔ اچھا۔ تے اتھے کوٹھیاں وی کافی بنتیاں ہوں۔ اچھا۔ لوک کافی ٹھیک ہے۔ بہت ترقی نہیں کری ہے چمکر؟ چمکر نے لوک ترقی کری ہے جی۔ اچھا۔ تے اتھے پہلے ہونی سی راجہ مسکین صاحب دے، انہاں نی کوٹھی ہونی سی۔ تے تساں پتہ نہیں کہ پچھے ساڑے راجہ مسکین ہوراں نا بچہ وی اچھنا پیا، فالو کرنا پیا اساں کی۔ میں تکی رہیا انہاں کی۔ ناں شاں میں ہن یاد نہیں رہیا اس بندے نا۔ انہاں نی کوٹھی وچ اک واری میں دو واری آیا ساں جی، بڑے بہادر شہادر انہاں رکھے سے اندر کوٹھی نے۔ اچھا۔ تے بڑی پہلوانی کرنے تے انہاں بڑا سامان رکھیا ہوا اندر۔ یعنی نوجواناں کی انہاں اس جانب راغب کیتا ہے۔ راغب کیتا ہوا ہے، اپنی پہلوانی نا عروج دسیا وی ہے نے۔ بالکل۔ تے جیڑے اج کل نے نوجوان ہیں، انہاں کی وی بڑے موٹیویٹ کرنے۔ بالکل۔ تے بڑے اچھے بندے، میں انہاں نال ملیا ہوں۔ اچھا۔ بڑے اچھے انسان ہے، اچھا۔ انسانیت رکھنے آلے انسان ہے او۔ ہاں۔ تے بڑے، ظاہر ہے جیڑا بندہ یعنی یار، مثلاً کمیں چ مثلاً او اگے اگے ہوئی اگے ہوئی جانے او۔ بالکل۔ تے اچھا انسان وی بندہ تاں ہی بننا جلے اگے ہوتا ہے۔ اگے ہوتا ہے۔ اچھا مرشد، اتھا چمکر اچھی تے تساں سب تو زیادہ کیڑی جگہ، مثلاً کیڑی چیزا تو زیادہ خوش ہوئے ہو؟ اے جیڑی روڈ بنائی نے نا جی، اچھا۔ اے بہت اچھی روڈ ہی۔ اچھا۔ سمٹی ہے، اس پر کنکریٹ ہوئی۔ اچھا۔ تے اے وی کھلی ہے کافی۔ اچھا۔ تے بڑی اچھی روڈ بنائی نے جی۔ اج کل روڈاں نہیں بنتیاں ہوئیاں اتنیاں اچھیاں، پٹن جانیاں۔ ہاں جی۔ تے اے روڈ ہلے تک نہیں پٹن ہوئی تے مکی خوبصورت لگی۔ بالکل جی، مرشد، اے جانے تساں تکو کہ ہن اساں بالکل چمکر سکولا نے قریب پہنچی آئے ہاں۔ تے روڈ تساں تکی سکنے ہو۔ اساں بیک گراؤنڈ وچ وی دسنے آں کہ مرشد روڈ نی تعریف کیاں کرنے، کیونکہ اتنی صاف روڈ ہے کہ ایک واری تکی تے دل خوش ہوئی گیا، ٹھیک ہے؟ یہ گل ہے جی۔ تے اے جانے مرشد تکو پچھے ٹالی نے بوٹے کول کسے نی کوٹھی ہے۔ شاید او بندہ اگر اساں کی تکنا آ تاں اساں کی کمنٹ کری تے ضرور دسیا کہ اے تساں نی کوٹھی ہے۔ تے ہن اساں اتھے پہنچی آئے آں، نکا کوئی لکڑیاں چٹنا سا۔ اے سامنے تساں تکی سکنے ہو، بچہ کوئی لکڑیاں چٹنا، بلکہ لکڑی چٹنا، لکڑیاں نہیں چٹنا۔ تے اے بڑا اوکھا کم سا پوڑی کندا۔ باقی ہن اساں آئے ہاں تے اساں تکیا کہ اتھے نکا کوئی لکڑی کی پچ مارنا سا تے اساں آخیا اساں خود ماری دیساں۔ دیو ہاں سائیں۔ بسم اللہ نی برکت۔ تور سونا نکا۔ اے نا دستا بھنی چھوڑو جی۔ اے ٹوٹی وی سکنا، اگر ٹوٹی گیا تے پھر معاف کر دیو۔ اے دستا بھجی گیا تے اے نکا نے نے چھوڑ لگا۔ او ہو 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 ہو۔ مرشد، ہاں۔ نکا دا ماڑے کولوں ٹھیک ہے سا۔ اے چیری چھوڑی نے جی۔ مرشد دعا کریا ہے۔ بس ٹھیک ہے ہن، کہ ہور کراں؟ اتنی ٹھیک ہے۔ ناں سنو۔ ارمان۔ ارمان، کتنی پڑھنے ہو تساں؟ تیسری۔ تیسری پڑھنے ہو؟ تے کیڑے سکولے پڑھنے ہو؟ ریڈ اچ۔ ریڈ اچ۔ اس جگہ کی جتھے اساں کھلتے ہوئے کیا آخنے؟ چمکر خاص کیا آخنے؟ چمکر خواص۔ چمکر خواص۔ تے اے جیہڑا برگوٹا کہ بکری ہے، تساں نی ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے تساں سرکاری چ کیاں نہ پڑھے تے ریڈ اچ کیاں پڑھے ہو؟ انگریزی پڑھو۔ اچھا، مرشد بجھی کنو جی، بچہ اے گل آخنا کہ اتھے انگریزی زیادہ پڑھائی جانی، اتھے نی تعلیم سرکاری کولوں کافی اگے آئی ہے۔ تے میں اس نال تھوڑی انگلش نہ بولی کنو جی۔ باقی ہن گئے مرشد کوئی آنے میں انگریزی بولساں اس بچے نال۔ تے بولو جی مرشد، پچھے سکول وی نظر اچھنے ہونے چمکر۔ میں اس نکے کولوں پچھنا جی، انگلش وچ اس تورا کیا آنے، یو کین کیا ہے؟ یو کیا ہے؟ اس بچے مرشد تور نا نہیں نا پتا۔ جی، انگلش وچ کوئی پتہ نہیں اس کی تورا کی کیا آخنے، تے پتہ میں وی کوئی نہیں۔ مرشد ماڑے خیال آکس یا کچھ ہور بلا آخنے۔ ہن میں وی بھلیا ہوا، میں وی نہیں پتا، ساڑی مادری زبان تے انگریزی ہے نہیں، اس وجہ سے اساں کی پہاڑی یا اردو بولنے ہو۔ اس وجہ سے اساں کی وی نہیں نا پتے۔ جلنے ٹھیک ہے، چلو۔ ہن ساڑے نال ایک ہور بھائی ہور وی موجود ہے، تے انہاں نال وی اساں گپ شپ کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا، وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ ماڑا نام محمد انس ہے۔ محمد؟ انس۔ انس، تے کتنی پڑھنے ہو؟ 10ویں۔ 10ویں۔ اے گل بہو کہ کے جی سکول وچ پڑھنے ہو یا اس وچ سرکاری؟ میں گورنمنٹ بوائز ہائی سکول چمکر چ پڑھنا۔ اچھا، اچھا، تے اے سامنے اساں کی ایک کوٹھی بڑی خوبصورت نظر آئی ہے، کس نی ہے؟ اے بھائی فیضان نی ہے، مرزا فیضان صاحب۔ اچھا، مرزا فیضان صاحب، تساں نی کوٹھی اساں اپنے کیمرے چ گھنی آئے ہاں۔ تے باقی تعلیم نا معیار کیسا اتھے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے باقی اس وقت اساں چمکر ہائی سکول نے کول موجود ہاں۔ تے اتھے کوئی دو اساں کی جاگت لبھے سے، تے انہاں نے وی اساں گپ شپ کیتی ہے۔ تے مرشد کی کافی ترے لگی گیا۔ مرشد، کیا گل ہے، تساں نی ترے نا بڑا رولا؟ ترے لگی جی، بائیک پچھے کھلائی آئے ہاں۔ اچھا۔ تے موٹر سائیکل پچھے کھلائی آئے ہاں، او بہت دور کھلائی آئے ہاں۔ اچھا۔ تے جے اس روڈا پر میں چاڑھی انہاں نا کمکائی رکھاں وا ہتھا جیوں، پھر ترے نہیں سی لگنی۔ اے ویسے غلطی ہے کیتی، روڈ اچھنی سی۔ روڈ اچھنی سی تے روڈ وی چنگی سی۔ روڈ وی چنگی، صاف روڈ سی۔ کمکائی رکھاں وا سکوٹر تے ترے نہ لگا وا، ہن میں پیدل آیا ہاں، ترے لگی۔ تے اے سامنے تساں تکی سکنے ہو، جاگت پانی گھنی تے دروازیاں باہر آئی گیا۔ آئی گیا جی، تے پانی گھنی آیا، تے پانی پی۔ اے سامنے تساں تکی سکنے ہو، پانی گھنی آیا نکا، تے مرشد کی پلان لگا پانی۔ می تاں کوئی ذرا ترے نہیں لگی، لیکن مرشد کی کافی ترے لگنی ہے۔ مرشد جلے تھوڑے ٹرنے نا جی، ہاں جی۔ تے سانس انہاں نا پھلی جانا۔ اچھا۔ تے ترے لگن پینی، تے پانی پی گئے۔ تے چھکو پھر مرشد۔ تے ناظرین، تساں کی اے گل وی بانے چلوں کہ مرشد پانی پینے نے ٹائم بہی گئے، اے بہت ہی اچھا طریقہ کار آ، کیونکہ کھلی دا پانی کدے وی نہیں پینا چاہیے، کیونکہ اے گردیاں پر اثر انداز ہونا، ٹھیک ہے۔ تے باقی تساں ایک واری پھر چمکر علاقے نے نظارے کری سکنے ہو، ٹھیک ہے۔ جتھا جیاں کیمرہ دسنا آ، تکی سکنے ہو، کوئی ساڑے بھیناں بھرا باہرلے ملکاں چ آباد ہے، تے تساں علاقہ اپنا تکی سکنے ہو۔ تے اسے آس پر، اسے امید پر اج نا کرنے آں ولاگ ختم۔ تے اج کیونکہ اساں تساں کی چمکر کچھ علاقہ دسیا، سارا تے نہ دسی سکنے یکدم، لیکن کچھ علاقہ دسیا۔ تے ساڑے بھیناں بھراواں کی اے ولاگ بہت ہی زیادہ پسند آیا ہوسی۔ جتنے بھی بھیناں بھرا اس چینل پر نویں آئے تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو تے نال اے بیل آئیکن نا نشان آ، اس کی پریس کری کنو تاکہ اچھنے والی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بروقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ، اللہ سوہنے۔